سلام كمي تخونو تخاتلتنا هزي حرياكم حريا بوستيو نلومينا بزحزنايوم زيناتات حريا بوست كنساقر فلما جنها بقند درست زيناتات كنفلمهم لعلواي بعال سلطان إثيوبيا إرترا حانتي كل إثيوبيا يهيلوهم أو وشت عامتات دمه كان ملساينا خبلة سامحلهم تسفاي رايا زي تأثر اللبوتا تزاريبو كلو آقاتي من نزولو دما آقالي عولو نايزمولو حابري تحيزنا لنا آب تقرأ هزوز ممرحي وريدو لهم نوكينات تقبر مدلاوي دما تفاهلو لهم حوحات نوعال سلطان فيدرال ملسيبهم عبدان يكبل ونا أقاليت أولهم عندبت زي تقمت متقعتي كجمرة كمز خلت أقاليتهم كالاجيغا كيفتم دما زحاتي تلوم نايزولن كالو تحدش تحابريساتات حزنا لكم قريبنا لنا لعلواي بعال سلطان إثيوبيا إرترا حانت كل إثيوبيا يهيلوم أو وشت عامتات دمه كان ملساينا خبلة تزاريبولهم أبناء ودبنا بروغرام إثيوبيا حتو تتقامنت نجدي ودب زملكات نكينيا سومالي لاندن جوبتنا طرحنا تقيشنا زلنا كبل أول بيت مقري إثيوبيا لعلواي بعال سلطان من محضر كتما أديس أبا أيتا قرماي سيفو حابيرولهم أبتي بروغرام وي مانيفيستو إرترا زي تقسنا له كان دمغناز إرترا حانتي كل إثيوبيا يايلنا سلازي حسبنا أي بموال لعلاونات إرترا أفلوتو كم زي هب آتو قرما قلت غيرولهم إرتراويان هاجر مسكونو كمي كم ستقودوه خولي تمرت واسيدوم هلو حزر ما نبهاجروم إثيوبيا زملس الأواني خبل تزاري ولهم آيتا قرما يوسخو إرتراويان فقادنياتات انتزي كوينوم كلو عينة أمارات ستقيمنا مريتنان بحرنان نبي بعالوانو إثيوبيا كن ملسوينا بموال قلتي أجيرولهم بمخانون عزوج زينو حهن تتوهيلو عوشتي حمشت عامت ودب عسبنا بإثيوبيا خمس ملس شيب على سلطانه دام ديمولهم يتجرماي كمان قصي قدامنت خلو فللي بزاتان مفتاح كفتي خنقبرو إنايلو وانتزاري ولهم أزب على سلطان ودب عسبنا إثيوبيا يكونن زبل بوليتيكا ودب انتحاليو كاب إثيوبيا كسر رزل ويلو خمس نبرا وانزذكريهم زي بسبب سلطان منقص إثيوبيا بتدغاغام زقرب زلو حتى ودب تطقامنت انتخون حتى وانت ودب بزطلب خوينو لالاونت هاغرات بمتحاس بعل وانا ودب كخنا زدغف هاغراو حق خمز يلم كيلاتات تعود يحبرهم قدما منسر إثيوبيا بيحمد نحتى وانت ودب عسب إثيوبيا منقس يرترا كقبلو خمز لون إذا بسلما منقدي مس زي خون إثيوبيا حيلا كتقم كما تقدر ونات انقنيرهم تسفاي رايا تأثر اللبوتا تزاريبهم كلو آقاتي من نزولو دما آقالي عولو نايزمولو حابريت هلنا حدا كاب مسرتي نايتي بحيل سلام زفلت عدو حيلي كم زخونا زنقرالو تسفاي نقوس تسفاي رايا كاب اقازاي مستوصركو انا اب متنحبوتا عيني رم زنبركو بيت معسرتي ايب بحالن كبل تزاريبولو نسو اب جزا متنحبوتا زخونو سوات مساين سلسة معالت زاكل كمز تدرادرو بمحبار نعاي اب محاس منقس فيدرال ايدين ورند مايلولو تسفاي تعاطيلو زنبره غزاموچو زلو دلاي خاتبلعلو اتساتيلو بوتا خمز نبره بمغلاص اموداتا بتدردر قوامو خمز يقيرن بعلامو صنيعو كمزوص قال حلم نسو اموداتا دمصي زخونني ازي مسكنوم بموال ابتينسو ناي موچوت زبلو مصنح بوتا معالتي مسبطحم انتاي كم زغاطمو كله خمز زرغفو قالاتيلم تسفاي قدمي هابقي دمتاو نحنا ناب حرامريت زطايشنالو بمنسي نقدميتي كمصنبر ابا تግራይ زጨቆንናም ደቂስ ሳምራሕቲ ልዕልኮር ክመርሕዎ ይኮነን እቶም ከባና ናብ ትግራይ ዝኸድ መናሰይውን ሰነፋት ኮይና መንበር ንመስዋዕት እንዲም ወጪኦም ፊት ለፊት ክገጥምዎ ነይርዎም ክብል ተደጋጋሚ ክዛረብ ተሰሚዕ ነይሩ ከምውን መራሕቲ ሓራመሬት ዝበሎም ንዓይ ከግልሉ ብዙሕ ግፍዕታት የብጽሕሉ የለው ኣነ ግን ክሳብ መወዳእታ ክቃለሶም የይሉ ከም ዝነበረውን ይፈላጥዮም ኣብ ትግራይ ህጹጽ መምርሒ ወሪድሎም ንኩናት ዝግበር መድላው ድማ ተባሂሉሎም ኣብ ትግራይ ህጹጽ መምርሒ ናብ ኩለን ኣብያተ ትምህርቲ ከም ዝወረደን ሓያሎ ድማ ንኩናት ዝግበር መድላው ይኽብሉ ስጋቶም ይገልጹሎም ኩለን ኣብያተ ትምህርቲ ካብ 18 ክሳብ 21 ጉንበት 2018 ዓም ትምህርት መጠቃለሊ ፈተና خلای ሴሚስተር ከባ ቢሮ ትምህርቲ መምርሒ ከም ዘውረደም ምንጭታትና ኣረጋጊጾምሉ ከምኡ እንድሕር መጠቃለሊ ፈተና ክሳብ 30 ጉንበት 2018
2018 ዓም ተምረት ድማ ኩለን ትምህርታዊ ስራሕን ዛዚመን ትምህርቲ ክዕጾ ንርሳነ መምሃራን ከም ዝተነገሮም ተፈሊጡሎም ቀንዲ ምኽንያት ናይቲ ብተብተብ ዝወረደ መምርሒ ወላ ብዕሊ እንተዘይተገለጸ ድሕሪ ሓደ ሰነ 2018 ካብ መንጎ ኢትዮጵያን ትግራይን ዳግማይ ክጅምረሉ ዝኽእል ዕድል ክፍቲ ከም ዝኾነን ምናልባት ምስዚ ዝዛመድ ክኸውን ከም ዝኽእል ብዙሓት ስጋቶም ይገልጹሎም ህወሓትን ባዕለ ስልጣን ፌደራል መልሲ ይቦም ዕብዳን ይክብል ድማ ገሊጽዎሎም ኣብቲ ሓድሽ ተመስሪቱ ኣብ ዝተባሃለ መድረኽ ባይቶ ለውጥ ትግራይ ባይቲ ጌታቸው ረዳ ዝተገበረ መደረ ስዒቡ ወሃብ ቃል ህወሓት መልሲ ይብሉሎም ኣይቲ ጌታቸው ኣብ መደሩ ናብ መቐለ መምላስ ዘይተርፍን ናይ ቀረባ ግዜ ዛዕባን ምዃኑ ብሙሉእ እምነት ገሊጹዮም ብፍላይ ድማ ብሓፂር ግዜ ውሽጢ ናብ መቐለ ከምንኣቱ ኣብ ውሽጢ ዝኾነ ዓይነት ጥርጣረ ይብለይን ከም ዝበለ ዝፍለጥ እዮም ነዚ ናይቲ ጌታቸው ረዳ መግለጽ ስዒቡ ካብ ወሃብ ቃል ህወሓት ኣይቲ ሚካኤል ኣስኮዶም ኣብ ዝተሃወ ምላሽ ናይ ብሄራዊ ክሕደት ጠርዝን ናይ ጭንቀታት መግለጽ ብምባል ብጽኑዕ ኮኒንዎሎም ኣይቲ ሚካኤል ኣስኮዶም ኣብ ዝሃቦ ናይ መልሲ መግለጽ ኣብ ልዕሊ ጌታቸው ዝረአ ዘሎ ምቅስቃስ ካብ ዝለዓለ ናይ ውሽጢ ዘይምርጋዕን ካብ ሕልና ወቀሳን ዘመንጨው ምዃኑ ገሊጹሎም እቲ ወሃብ ቃል በምስዓብ እውን ብለይቲ ኣብ ዝደቀስካሉ ተሓልም ድሕሪ ናይ መቐለ መንደራት ይረኣይኻ ሽዑ ኸዲኻ ክሕደት ፈጺምካ ናብ ኣዲስ ኣበባ ዝኸድካ ምዃንካ እንደገና ተሓስብ ድሕሪኡ ሕሊናኻ ይወቕሰካሞ ሽዑ ተዓበድ ብምባል ናይቶም መራሕቲ ስነኣእምሮኣዊ ኩነታት ኣብ ጽቡቕ ከም ዘየለ ገሊጾም ከምኡውን ጽባሕ መጻኹ ድሕሪ ጽባሕ መጻኹ እናበልካ ትፍክር ትእውጅ ናብ ካልእ ዕብደት ብምስጋር መብረቕን ነጎድጓድን ክሕግዝዎም ምሕፃን ከም ዝጀመር እውን ተዛሪቡሎም ነዚ ኩነታት ድማ ዝተረበሸ ህይወት ዝባኸነ መንነት ኣብ ሓደጋ ዝወደቐ ህልውና መግለፂ ከም ዝኾነ ገሊጹ እዮም ኣብ ሙዳእታ ናብ መቐለ ምእታው ዝከኣል ብይቅርታን ብፍቃድ መንግስቲ ትግራይን ጥራሕ ምዃኑ እቲ ወሃብ ቃል ኣይቲ ሚካኤል ኣስኮዶም ኣገንዚቡሎም handበት ዘይተገመተ መጥቃዕቲ ክጅመር ከም ዝኽእል ተገሊጹም ካልኣይ ጌጋ ከይፍጸም ድማ ተሓቲሱሎም ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ እስላማዊ መንግስቲ ቁም ነገር ዘለዎ ዘተ ይካይድ ከም ዘሎን ንድሌት ሃገራት ማእከላዊ ምብራቅ መሰረት ገይሩ ንሎሚ ተወጢኑ ዝነበረ ወታደራዊ መጥቃዕቲ ከም ዝሰርዝ ኣፍሊጡሎም እንተኾነ መራሕቲ ሃገራት ኳታር ስዑድ ዓረብን ሕብራት ኢምራት ዓረብን ነቲ ወታደራዊ ስጉምቲ ክውሰድ ከም ዝደፋፍእዎ ማዕኸናት ዜና ቃልሕነን ኣለዋ ፕሬዝዳንት ንኣሜሪካ ኣዝዩ ተቐባልነት ዘለዎ ስምምዕ ክግበር ከም ዝተነገሮ ብምጥቃስ ኢራን ኒውክሌራዊ ኣጽዋር ኣይክህልዋን ይኽብል እውን ፈኪሩ እዮም እንተኾነ ቅቡል ኣብ ዝኾነ ስምምዕ እንተዘይተበጽሑ ኣሜሪካ ሃንደበት መጠነ ሰፊሕ ከቢድን ወታደራዊ መጥቃዕትን ክትጅምር ከም እትኽእል ተሓኒሎም ሓደ ላዕለዋይ ወታደራዊ ኣዛዚ ኢራን ብወገኑ ንኣሜሪካ ዳግማይ ስትራቴጂካዊ ጌጋታት ጉቢ ገምጋማት ከይትገበር ብምባል ኣጠንቂቑ እዮም እቲ ኣብ ሰሙናት ክዛዘም ተባሂሉ ኣብ መንጎ እስላማዊ መንግስቲ ኢራንን ኣሜሪካን መሻርክታን ዝተጀመረ ወታደራዊ ጎነጽ ዛጊድ ንማሕበረ ቁጠባዊ ቅልውላው እንዳተመላለአ ይቕጽል ኣሎ أبركم تخاتلتي حريا بوست لو مستدلو حدش تحابريتاتات نزوم استخاتلكم يمسلوني رم نتسناي مكتالكم دما هازينينا نمسجن سلام